السلام علیکم، کیویں حال ہے بھیݨیں تے بھراوو؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ اچھا، اڄ میں کہ تہاکوں اڄ سرائیکی اچ حال وال سݨا ݙیواں، جنہیں لوکیں کوں نہیں آندی، انہیں کوں چلو آ ویسی۔ تے اوں توں بعد ولا اگر تہاکوں کوئی مسئلہ ہوسی تاں او وی تساں میرے نال ݙسا سڳدے وے، میکوں کوئی مسئلہ ہوسی تہاکوں تاں ہی میں ݙسا ݙیساں۔ ویسے تاں ہک میں ویڈیو بݨائی ہئی، میں کہ او سٹریم یارڈ ہوندے، او انگریزی دا لفظ ہے، میں آہدا ہاں اوکوں ڳلے ٻنھ کے کرݨا پوندے، تے انہیں اتے ڈائریکٹ لائیو تھیندے۔ تے اوندا پچھا میں، ہک بندیاں کول سوال کیتا میں کہ ہاں بھئی تساں اگر تہاکوں پتہ ہے تاں میکوں ݙسا ݙیو۔ لیکن میکوں لڳدے کہ پورے میں کمنٹ ایہے پڑھے ہن تے او حالی تک کہیں ݙسیا کائنی۔ ݙیکھو ابھی چلو کوئی نہیں، اگر کہیں کوں شاید نہ پتہ ہوسی تاں واسطے نہیں ݙسایا نا، اگر پتہ ہووے تاں ول تاں ݙسا ہی ݙیوے نا لازم۔ باقی الحمدللہ ساݙا ایویں سمجھو نظام بہترین ہے پیا ایں جگہ دا۔ اساں بالکل فل دیہات تے ٻیٹھے ہیں تے مطلب اگر اردو وچ آکھیا ونڄے تاں فل گاؤں وچ ٻیٹھے ہیں تے۔ تے میں کہ چلو اڄ انہیں کوں آپے سویر سے نا ہر ویلے آپے کم والی ویڈیو بھیجی پیا رہنا، اڄ کم والی ویڈیو نہ بھیجیساں، اڄ اپݨے علاقے دی بھیجیندا پیاں۔ تے الحمدللہ بالکل بڑا ہی پیارا موسم ہے۔ تے ویسے سردی تاں حالی ساݙے کول وی ودی ہے تھئی۔ اڄ کل دا جیڑھا نظام شروع تھیا ودے کہ اخراجات کولوں اتنا آمدن کائنی۔ مطلب اے کہ اگر بندے دا ݙینہوار ہے 2000 روپیہ یا 3000 روپیہ، تاں اوندا خرچہ زیادہ تھی ویندے۔ اگر کوئی نوکری والے ہن ول وی انہیں دی، اگر 50,000 انہیں دی تنخواہ ہے تاں او وی انہیں دا 60,000، 70,000 مہینے دا خرچہ انہیں دا تھی ویندے۔ تاں ساݙے ہمسائے وی ہن ایݙو نال ہن پئے، تے انہیں دا او ہن پئے پولیس وچ پیا بندہ۔ تے او اوندا نظام اے ہے کہ جیڑھے ویلے او اوندی اینڈ تھیندی ہے، تنخواہ آوݨ دیر ہوندی ہے، تاں اوندا بھرا ݙسیندے، او آہدے کہ حالی تک او میݙے کولوں کم سے کم 70,000 روپے دے سمجھو، کئی ٻالیں پڑھائی لڳ ڳئے، کئی کیݙے لڳ ڳئے، گھر دے سودے لڳ ڳئے، کوئی ݙیوݨا گھنݨا، کوئی شادی خوشی غمی، یکا ہوندے پیا نظام۔ چلو کوئی نہیں، اللہ خیر کرے، ہݨ اے تاں اخراجات ہوندے رہ ویندے زندگی دے نال نال۔ میں ہک وار کوشش کیتی ہے کہ کم سے کم جیڑھی وار مطلب جمعہ ہے چھٹی آئی پئی میکوں، میں کم سے کم 50 ہئی یا 70 ہئی، میں آہداں لوگیں کوں سبسکرائب بھی کیتے، نال کمنٹ بھی کیتے۔ انہیں دی گھٹ جو گھٹ میکوں بندے سے کہ 2 منٹ بندہ انہیں دی ویڈیو ݙیکھے یا 3 منٹ، تاں ونڄ کے انہیں کوں سبسکرائب کرے۔ انہیں کوں اینڈ تے میں کمنٹ ہی کرنا ہمی، لائک کرنا ہمی تے سبسکرائب کرنا ہمی، لیکن جواب میݙا اندازہ اگر میں 50 کیتے تاں انہیں چوں ہک یا ݙو واپسی ولین، اوہی کمنٹ دے جواب ولین، باقی سبسکرائب تاں اوہ کہ بھلی ونڄو۔ لیکن جتنا تھی سڳے بندہ کوشش کرے، ہک ٻئے کوں سپورٹ کرے۔ ہر بندہ ایہو چیز سوچیندے کہ یار اساں ٻنہیں بھراواں کوں سپورٹ کرݨے پئے ہیں، ولا او ساکوں کریسن۔ ٹھیک ہے، اللہ خیر کرے، کم کوں دیر تھیندی پئی ہے، کم تے ویندے، اللہ خیر کرے، زندگی باقی تاں نال دے نال ملدے رہ ویسوں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ اگر کہیں کوں سرائیکی سمجھ نہ آئی ہووے، جیڑھا بندہ اردو وچ ہے، کوئی او سرائیکی اوکھی سمجھ آندی ہے، تاں اوندے واسطے اللہ خیر کرے، کل واسطے ولا اردو وچ ہوسی۔ ٹھیک ہے، اللہ حافظ۔